کہ میں حمد لکھاں، الحمد لکھاں۔ دوستو، مینوں پیسے دی ضرورت نہیں، اللہ ٻہوں ݙتے۔ صرف بھرا میرے نال صرف سݨ لوے نا، مینوں بڑی خوشی ہے کہ میں حمد لکھاں، الحمد لکھاں، ہے رب موجود ݙوہاں وچ۔ ہریالی وچ، پتہ ڈالی وچ، موجود بہار خزاں وچ۔ نہ مسجد وچ، شیراز بھائی، نہ مسجد وچ، نہ مندر وچ، نہ لبھدے رب درساں وچ۔ مقطعے تے توجہ۔ جے لبھ سڳدے ہیں لبھ گوگے شاہ، ہے رب موجود انسان وچ۔ جے لبھ سڳدے ہیں لبھ گوگے شاہ، ہے رب موجود انسان وچ۔ کہ نعت نبی دی گوگے شاہ جݙاں نال عقیدت پڑھدے، خون حلالی ٹھر ویندے، داڑھی مار کے موذی سڑدے۔ نبی سرور دا جݙاں ذکر چھڑے، ہر مومن دا دل ٹھردے۔ او عربی یار دا عاشق نہیں، جیڑھا حق ٻولݨ توں ݙردے۔ واہ واہ۔ مہربانی شبان صاحب دے حکم تے۔ کہ اللہ، دوستو خاموش، دوستو، کہ اللہ پاک جو ہویا مرضیاں آلا، جتھوں چاہوے جو کروائے چا۔ بلال اذان جے نہ ݙیوے، اسے ویلے وقت رکائے چا۔ تے اصغر جیہے چھوٹے ٻال نوں وی بھاویں تیراں نال چٹائے چا۔ اکبر دی لاش تے گوگے شاہ حسین دے صبر ازمائے چا۔ کہ ودا کلمہ پڑھ کے خوش تھی نے، سئے دین تے خرچ کرائے ڳئے۔ حسن حسین اکبر قاسم غازی جیہے شیر سݙائے ڳئے۔ تے ہوئی خفیہ میٹنگ گوگے شاہ، پورے 72 نام لکھائے ڳئے۔ وت ݙے کے خون اماماں دا کلمے دے لفظ بچائے ڳئے۔ اور دوستو، آخری ݙوہڑا۔